سلام نعكم كبراتن كبرانن تخاتلتي مدبات راديو زارا ابز حلف سمونات زجمرت حداث مدب مقصلتا حيزنا قريبنا لنا قدم حجي اب غازيطا حداث إرترا حسابات بزبل ارستي ببእዋኑ ካብ تقرب زنبرت عمدي بسيراك كفل نوروي ካብ ዝተዳለወ ሕብረተሰባት ካበይ ናበይ ብኸመይ بزبل ارستي ዝቀረበ نتاريخن زجمتاوي معبالة ሕብረተሰባትን بميزاناوي أملخاختا زتنتن صحف زلالة حستو أكل التغفالات مقيلنا أقربنا لكم من برناز زكريم نلومي قدامي كفال نايتو صحفنا كنقرب لكم نمكتتالكم بخبر زعدم ميلاويت ميكائيلي مننت ቋንቋ ሃይማኖትን ባህልን ሰብ ካብ ዝፍጠራት ሒዙ ሓቢርካ ናይ መንባር ረብሓ ቀልጢፉ ተገንዚቡ ስለዝኾነ ድማ ፈለማ ምስ ስድራ ቤቱ ስዒቡ ምስ ማይ ቤቱ እንድኡ ቀፂሉ ምስ ቀቢሉን ካልኦት ቀቢላታትን ብምሕባር ማሕበራውያን ጉጅለታት መስሪቱ ምትእኽኻብን ምምስራትን ናይዘን ማሕበራውያን ጉጅለታት ከዓ ምቅሊት ስራሕ ቁጠባዊ ዕቤት ውሽጣዊ ጸጥታ حلوا كاب كالوت تابعت حيلتات كمون أبوشتن إذا سرحن حجن سرعتن نتمت غخاب زم حدرو سبات ممراتن أم عبيلو إزي بقدو أب مسرح معبالة درباوي جونت ودابن كرتن النحازة أب تاريخ والكاوي أهاد أوي سرعت مالت personal rule or feudal lords هايمانوتاوي سرعت مالت سبع سلطان religious authorities كتماوي سرعت free city state ناي مريت امبراطورياوي سرعت ناي نقدي امبراطورياوي سرعت وتحدراو سرعت قبيلاو سرعت بزبل سمن درجان حليفو كاب 18 كساب 10 كفل زمن كا فلما اب اوروبان امريكان قصيلو اب كالئ كبابيتات عالم نايزن لومي زمناويان هاجرات انبلن زلنا قرصن اقاومان هاجرات معبيلو اذن لومي زمناويان انبلنا انصوعن زلنا هاجرات مبار كاب كل التمئتي كساب 300 عامتات زي بزح تاريخ زلونين كم زخن بالكلنا جن كرمزي استطقس أوانات هاجرات ينبران مالت يكونن يقدس اتن أفت أوانتي زنبر هاجرات نتصورن زي كيرن دوبات ينبرانن زركابو دوب نازب لأون أهجراوي تقبلنت كونت فلاتنت ينبران أوش تجزأتن زنبر هزبخا هاجراو مننتن سمعت زي جنتن ينبران اتن كابولي سرعات ناب زمناو هاجر زتسغاغرا نابنت فرنسا قالنايتهم قداموت نبر تاثر كهلوانن كلو ቋንቋ فرنسا كسب 18 تخفل زمن اب كباب باريس زنبرو زيغاتات طرايوم زتقامول نيروم دحر مسرات زمناو هاجرات بمنصر زقوصاصرو صفحات مريتن دوباتنن مننت حزبن مالت كم ቋንቋን ባህልን ወዘተ ዳርጋ ፈጽሙ ተቀይሩ እቶም ቡልያት ስርዓታት ሓደ ካብቲ ሓደ ብንጹር ክትፈልዮም ቀሊል ኣብ ርእሲ ዘይ መንባሩ ካብ ሓደ ዓይነት ስርዓት ናብ ካልእ ዓይነት ስርዓት ኣብ ውሽጢ ሓፂር ግዜ ይቀያየሩ ነይሮም እዚ ቅድም ኢሉ ዝተጠቕሰ መግለፂ ዓይነት ስርዓታት ኤውሮጳውያን ኣብ ከባቢኦም ንዝተረኣዩ ዓይነት ስርዓታትን ምዕባለታትን ንምግላጽ ዘቕረብዎ ብምዃኑ ከም ዘለዎ ምስ ኣብ ኣፍሪቃ ዝነበረ ኩነታት ኣሕቢርካ ክትገልጾም ምፍታን ኣብ ጉጉይ መደምደምታ ከብጽሕ ይኽእል እዩ يخون امبر نز أجلالت عينت سرعات زي بتنقاغة تقينكا مساب أفريقيا زنبرو بوليان سرعات بمقران متنتان حقازيوم أب أفريقياون كمتنا أوروبا زم مساسل متخخاب سبات مالت محبراو جلتات نيريوم اكوادا ناي مجمرة فترة ودسب كاب كبابي كارن أفريقيا تبقيسو أب من العالم بمزرقحو أب أفريقيا معبول متخخابات كم زنبرين نتصر أب أفريقيا كرم مسرات زمناويان هاجرات زنبرة محبراوي جلتاتن سلطانتاتن كم تاريخ مفلاتو أقداس مخانو أي ساحتن حلوف تاريخ ناي مفلات أقداس نت أبوتون هاللوه نتقدم ممتع أوروباوي مجزاتي زنبرة بولي تاريخ مسنايلومي زمناويان هاجرات أفريقيا التححيسكا كم نحادة فولي هاجر تاريخ مغربو كابتو توي حليفو تاريخاو ترجمه هلوان نأبنت عب كبابينا بزحات متخخاباتن سلطانتاتن كم زنبرة يفلت عب كبابينا زنبرة سلطانجن حنساب أبجل كفال مالت عفولي جغرافياوي كبابي أكل جزيخة نبكال كفال ناي مبرق أفريقيا زتزرجحين يرو نأبنت عب كبابي نايلوم إرتراز نبرو سلطانتات متقاسي كال
ንግስነት ምድረ ፑንት ካብ 2500 ቅድመ ሓባራዊ መዋዕል ማለት ቅድሚ ልደተ ክርስቶስ ጀሚሩ ማእከሉን መናሃሪኡን ኣብ ከባቢ ኣዱሊስ ገይሩ ብሰሜን ክሳብ ሱዳን ኑቢያ ብደቡብ ክሳብ ህርሙዝ ወሽመጥ ዓረብ ዝዘርጋሕ ኣዝዩ ሃብታም ንግስነት እዩ ዝነበረ። ንግስነት ኩሽ ካብ 1070 ቅድሚ ሓባራዊ መዋዕል ክሳብ 350 ቅድሚ ሓባራዊ መዋዕል ዝነበረ ኮይኑ ንኑቢያ ዝበዝሐ ክፋል ናይ ሎሚ ሱዳንን ገለ ክፋል ግብፅን የጠቃልል ነበረ። ንግስነት ዳዓመት ወይ ዳኣመት ካብ ከባቢ 1000 ቅድሚ ሓባራዊ መዋዕል ኣትሒዞም ከም ሳባውያን ዝፍለጡ ህዝቢ ካብ ደቡብ ዓረብ ናይ ሎሚ የመን ፈለማ ናብ ደሴታት ዳህላክ ጠኒሖም ከዓ ናብ ገማግም ቀይሕ ባሕሪ ኣዱሊስ ቆሓይቶ ተኾንዳዕ ከስከሰን መጠራን ሰፈሩ። ኣብ ከባቢ ሻምናይ ዘመን ቅድሚ ሓባራዊ መዋዕል ኣቢሉ ከዓ ነዘን ከተማታት ዘጠቃልል ዳዓመት ዝበሃል ሰርወ ንግስነት ማለት ዳይናስቲ ተመስረተ። ኣብ መጠራ ዝርከብ ሓወልትን ካልእ ጥንታዊ ቅርስታትን ብንግስነት ዳዓመት ዝተሃንጸ እዩ። ንግስነት ዳዓመት ካብ ኣዱሊስ ክሳብ ኣክሱም ዝተዘርግሐ ኮይኑ ኣዱሊስ ከዓ ማእከልን መናሃርያን ናይቲ ንግስነት ነበረት። ሳባውያን ኣብዚ ከባቢ እዚ ምስ መጹ ብሕርሻ ስነ ህንጻ ፖለቲካዊ ስርዓት ቋንቋን እምነትን ነዚ ከባቢ እዚ ጸልዮም እዮም። ሰርወ ንግስነት ዳዓመት ኣብ ከባቢ ቀርኒ ኣፍሪቃ ዓብ ንግስነት ስለ ዝነበረ ካብ መርወ ተበቂሱ ክሳብ ግሪክ ሮማን ዝመጣጠር ንግዳውን ባህላውን መውሳኣት ዝነበረ እዩ። ንግስነት ኣክሱም 100 ሓባራዊ መዋዕል ክሳብ 940 ሓባራዊ መዋዕል ንግስነት ኣክሱም መቐጸልታን ዝለዓለ ጥርዝን ናይ ቅድሚኡ ዝነበረ ሰርወ ንግስነታት እዩ ነይሩ ክበሃል ይከኣል። ኣብ ዝተመስረተሉ እዋናት ድማ ንከተማታት ኣዱሊስ ቆሓይቶ ከስከሰ ተኾንዳዕ መጠራን ኣክሱምን ጠርኒፉ ተመስሪቱ። ኣብቲ ዝለዓለ ጥርዙ ከዓ ዳርጋ ንብምልእታ ናይ ሎሚ ኤርትራ ንዓብ ክፋል ምብራቃዊ ሱዳን ገለ ክፋል ናይ ሎሚ ሰሜናዊ ኢትዮጵያ ዘጠቃልል ኮይኑ ማእከሉ ኣክሱም ዝገበረ ዝበዝሕ ንግዳዊ ንጥፈታቱ ከዓ ብናይ ጥንቲ ወደባት ናይ ሎሚ ኤርትራ ይንቀሳቀስ ከም ዝነበረ ይንገር። እዚ ንግስነት እዚ ጸኒሕውን ንሓጢር ግዜ ክሳብ ንገለ ክፋላት ናይ ሎሚ ሱዑድ ዓረብ የመን ጅቡቲ ደቡብ ኢትዮጵያን ሶማልን ዘጠቃልል ምንባሩ በቶም ገዲፍዎም ዝሓለፈ ቅርስታትን ሓወልትታትን ክረጋገጽ ተኻኢሉ እዩ። ድሕሪ ምውዳቕ ሰርወ ንግስነት ኣክሱም እቲ ንሱ ጠርኒፉ ሒዝዎ ዝነበረ ስርዓትን ስልጣንን ኣብ ዘይምእኩላት መስፍናውያን ስርዓታትን ንኣሽቱ ንግስነታትን እናተፈራኸሸ ተዳቀቐ። እቶም ድሕሪኡ ዝመጹ ስርዓታት ድማ ንሓድሕዶም ዝራጸሙን ኣብ ዝተወሰነ ክፋል ዝተሓጽሩን ካብ ዘበነ ኣክሱም ዝወረስዎ ስልጣን ሒዞም ከይወስኽሉ ንብዙሕ ዘመናት ደስኪሎም ነበሩ። ንግስነት ምድረ ፑንቲ ኩሽ ዳዓመት ኣክሱም ምድረ ባሕሪ ኣብ ግዚኡ ዓበይቲ ንግስነታትን ሰፋሕቲ ቦታታትን ዝቆጻጸር ነይሩ። ኣብቲ ግዜቲ ዝነበረ ንግስነታት ግን ምስ ናይ ሎሚ ሃገራትን መንግስታትን ዳርጋ ጨርሹ ዘይመሳሰል እዩ። ናይቲ ግዜቲ ስልጣነ ኣብ ሰፊሕ ቦታ ይዘርጋሕ እምበር ዳርጋ ብሙሉኡ መሬት ናይቲ ንግስነት ብናይ ከባቢ ኣመሓደርቲ ንኣሽቱ ነገስታት ራእስታት ሽሞኛታት እዩ ዝመሓደር ነይሩ። ዝምድና ነገስታትን ናይ ከባቢ ሽሞኛታትን ከዓ ኣብ ግዜ ሰላም ግብሪ ምእካብ ኣብ ግዜ ኩናት ድማ ነቲ ንግስነት ዓሳክርን ግብርን ኣብ ምቕራብ ዝተደረተ ጥራዩ ዝነበረ። ኣብ መንጎ ህዝብታት ግና ወላ ውሕድ ርክብ እውን ነይሩ ክበሃል ዝከኣል ኣይኮነን። ብናይ መጓዓዝያን መራኸቢታትን ክረኸቡ ካብቲ ዝለዓለ መራሒ ክሳብቶም ዝተሓቱ ዓሳክር ሓባራዊ ዝበሃል መንነት ብዘይካ ኣብ ትሕቲ ሓደ ንጉስ ወይ ራእሲ ምግዛእ ኣይነበሮምን። እቲ ስርዓት ዝገዝኦም ኣህዛብ እሞ ከዓ ኣምር ናይ ሓባራዊ መንነት እውን ኣይነበሮምን። ኮይና ተሪፋ ናይ ህዝቢ መንነት ስድራ ቤታዊ ካብኡን ተሰፍሐ ከዓ ኣብ ጸቢብ ከባቢታት ኣብ ዝቕመጡ እንዳን ቀቢላን ዝተሓጽረ ነይሩ። ኣብ ከምዚኦም ዝበሉ ዓይነት ጥንታውያን ስርዓታት ኣህዛብ ሓባራዊ ሃገራዊ መንነት ኣይነበሮምን። ነዚ ምዘን ሎሚ ኣህጉራዊ ተፈላጥነት ዘለዎ መንነትን ዶባትን ዘለወን ሃገራት ለቂብካ ምቕራቡ ወይ ምግላጹ የዋህነት ወይ እውን ኮነይካ መሰረት ዘይብሉ ኣብ ጽጽዋይ ዝተመርኮሰ ዛንታ ምስናዕ እዩ። ኣብ ጽጽዋይ ተመርኪስካ ዛንታ ምስራሕ ቁም ነገር እንተሃልዩ ከዓ ካብተን ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዘለዋ ናይ ሎሚ ዘመናውያን ሃገራት ነቲ ናይ ጥንቲ ንግስነታት ብዝያዳ ንዓይ ብጽሓኒ ክትብል ዘምሕረላ ኤርትራ ጥራያ። ምክንያቱ ብባሕርን መሬትን ኣብ ማእከል ናይቲ ብሉይ ስልጣነታት ስለትርከብ።
أبتوطواي منبر ترجم سلازيبلون لعل كل خا إرتراويان أبتبتي زتمركوس سنودن زحبن تاريخ سلازلنا أبكون النتاون سنودن تاريخ متكوارينا انمرت بزترفه كمتي دقنان نعنا مننت كورسو زي كيلو نحناون نولدنان أب حقوتاتنا مننت كنا محلالفلهم أي كألنيو مغنياتو حبراو مننت بتاريخن بوليتيكان زمتن زورارسن انبر ب-DNA زسغاغر سلازيكونا إذا لومي نفلتا هاجر إرترا كم كلن هاجرات أفريقيا دوباتا بأوروباويان جزاتي زتحنصصيو كابتن كالوت هاجرات أفريقيا زفلያ ነገር انتهالي دما أب أزيو استراتيجياوي أقداسنت زلوو محنقو بوتا بابኤል መንደብ ስለትርከቢው مننت ቋንቋ ሃይማኖትን ባህልን ምስራት ዘመናውያን ሃገራት ተቋሪኖም ዝለዓሉ ዛዕባታት እዮም ከም ዝፍለጥ ሃገራት ኣፍሪቃ ብዓመጽ ኤውሮጳውያን ገዛእትየን ቆይመን ንኣፍሪቃውያን ደቀባት ከይሳተፍኻ ንዶባተን ብዝመሰሎም ሓንፂጾሞ እዛ ቃውማዚ ንኣፍሪቃዊ መንነት ማለት ከም ቀቢላ ብሄር ቋንቋ ሃይማኖት ባህሊ ወዘተ ኣብ ግምት ዘየተወዩ በአህጉራዊ ስርዓት ይኹን በመትከል አፍሪቃዊ ሕብረት ጉዳይ ዶብን ሃገራት አፍሪቃን ኣብ ነፍስ ወከፍ ሃገር ዝነብሩ አህዛብን አውሽጥቲ ኤውሮጳውያን ገዛእቲ ዝሓንጸጽዎ ዶብዮም ዝውሰኑ አፍሪቃውያን መራሕቲውን ኣብ ተቀዳማይ ስሩዕ አኼቦም ማለት አኼባ ናይ ውድብ ሓድነት አፍሪቃ ካብ 17 ክሳብ 21 ሐምለ 1964 ኣብ ዝተጋብእሉ እዋናት ከም ዘነጸርዎ ኣብ አፍሪቃ بقبيلة ويون ببهير جيركا هاجرات من مصرات جريسو كم زي كاليو نابنت حركابتهم عبيتي قبيلاتات أفريقيا هاوسا نوسد هاوسا بوحدو أب 11 هاجرات أفريقيا نيجيريا بوركينا فاسو غانا بنين تشاد سنغال نيجر توغو غابون ايفوري كوست كوتو دافوار سودان فحيلو أب منغوز تفلاليا قبيلاتات ينبر ايفوري كوست مالت كوتو دافوار سودان فحيلو أب منغوز تفلاليا قبيلاتات ينبر كم كلهم كالوس قبيلاتات وي بهيرات أفريقيا نهاوسا قبيلة وي بهير زتصوعو بغندو قانقون كال لمدتاتونيو ازي انت واحد أب 11 هاجرات زنبر بهيرا هاوسا بزحو استات 7 مليون أبيلو يقمت كمون أبزن 11 هاجرات أفريقيا كالوت أمايت قبيلاتات وي بهيرات اللون قبيلة هاوسا حدا هاجر كنتون انت زبلو أبيوم هاجر كمسرتو اتم أبتو بوتا زلو كالوت أمايت قبيلاتاتك نابيوم كقادو نجزا رأسهم اتم هزب هاوساك حدا قانقو أسل ززاربو تراي حبراوي هاجراو مننت كفترو يخولو ديو ببيهير وي قبيلة هاجر زمسرت انتو قوينو كابو زتحاتن زدلدلن زمدنا انداخه مالت كلان هاجراو مننت قوينو هاجر زي مسرتلو انتاي معقتي سلزرخبيو حزب الصومال حد انداوي قبيله كوينم باندادو يكونون تفلاليم زلو بحصيرو ابزلنا يموال بقبيله وي ببهير حسيبكا هاجر مخان بوتا يبلون تقبلنت كركبون يكلن مخنياتو نفس وكف افريقاويت هاجر بالوتا زصلو زمنو زحلفو بوليتيكاون محبراون نوصي زفطر تافافي ጉዳይ ስለዝኾነ كبرات سمعتنا نلومي أدالينا يوزنبرنا تحستونا يزمدب إذا استخدتلكم وينيرو أبزمت سمون مغتسلتانا يستحستو زي حيزنا لكم إنا قنقرب سلامك تسالكم آزينا نمسجن سلام ثلاث عمد عبدو سبيرنا نحن الزبر حمزة قلسنا نمننتنا سلا خبرنا ومرنا بنسنتنا دبرا حتى ترتدنا سدتنا قتلنا من اتدم متوار اتدم عسل اتدم احور اتدم هاجر زهاجر كل يمسمله اتدم العس جينا نغلى اي دبرا حتى سدتنا قتلنا من
ተወገዱ ኩርና ደቢሮም እዞም ዓመፅቲ ማንነትናግን ርስቲ ወርስቲ ደብራኻት ዘርተተይ ስደተይ ገጥይ መድነት ኣቶፈበት أباي كنقاتو انتاي كربلنا يتالو أدب نسكبلنا يمانا تقام سيد القاقل أمانا حقل هو الزي واللون آي دبراحات كرتنا سبتنا قتلنا لمننتنا بقول حدا سمنا تبصرنا سمنا توننا يناتا اي مننت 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 دمس تدمنا تتركتنا دمنا رهتنا لمننتنا بقول حدا سمنا تبصرنا سمنا يمسح توننا يناتا مننت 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 خبرنا اي مننت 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 عاتهم سبعت